عفوا، وليد الركراكي من المغرب، اليو سيسي وعبد الحق بن شيخه. عبد الحق بن شيخه هذا هو مدرب درب النادي اتحاد العاصمة وفاز بلقبين مع الاتحاد وفاز بلقب مع الفريق المغربي. لكن في النوادي، راح اعطيني النوادي، ما كانش اتحاد العاصمة اللي فاز بلقبين، وهذا شيء غريب وغريب جدا. الوداد البيضاوي لم يفز تقريبا باي لقب افريقي متواجد، الاهلي المصري وماميلودي سان داونز. اعتقد بانه الامر اصبح مسرحية محبوكه. نفس الشيء بالنسبة لاحسن اللاعبين، محرز طار، ما فهمناش، واحد دا Champions League. هادو c'est pour les jeunes، هادو ما les jeunes. نحاو ايضا لاعب بالعيد، لاعب باتحاد العاصمة رغم انه فاز بلقبين. اعطينا les meilleurs joueurs، احسن اللاعبين من فضلك. les meilleurs joueurs هما اللي يهمونا اكثر، انه لاعب الموسم للرجال كل من الثلاثي محمد صلاح اللي ما فاز باي لقب الموسم الماضي. اعطينا الصورة فقط، ما تعطيناش اللقطات من فضلك لانه الوقت ما بقناش. اعطينا الصورة الثلاثية وفقط. الثلاثي كل من اشرف حكيمي، فيكتور اوسيمان لاعب نابولي فاز بالبطولة مع هداف الدوري وفاز بالبطولة الايطالية فقط، في حين انه حكيمي فاز، وصل نصف نهائي، ولكن احسن لاعب اللي وصل المنتخب المغربي هو ياسين بونو كحارس المرمى وليس اشرف حكيمي. رياض محرز فائز بالكثير من الالقاب، رابطه الابطال، البطولة، الكاس، مع لا يوجد مع الثلاثي، في حين انه صلاح اللي هو قيمة ثابتة في افريقيا لم يفز باي شيء الموسم الماضي مع ليفربول. رشيد، انا هنا نظلم الناس اللي وصلتنا، ونعاود نولي لعلي بن شيخ لما قال ما كانش عندنا اتحادية وما عندناش اتحادية في السنوات الاخيرة باش ندخلوا في la CAF، على الاقل يولي عندنا شوية وزن، لانه هذه مهزله ومسرحيه مكتملة الاركان. لا، نظن باللي هنا أنا صراحة أنني مندهش اليوم كما كل الشعب الجزائري. اليوم شفت عبر مواقع التواصل الاجتماعي كل الشعب الجزائري مندهش من هذا المهزلة. ماشي موجود من باب ثلاثة محرز. خاصة ماشي كاف هذه. خاصة le cas تاع رياض محرز quand même، خاصة le cas même l'USMA، بن شيخه درب l'USMA، كيف بن شيخه كاين مع les الفريق تاعو ما كاش، الفريق تاعو ما كاش، وكاين فرق ما داو حتى لقب. الوداد البيضاوي، واش دا الوداد البيضاوي؟ ما فاش بحتى حاجة. لماذا اليوم يطرح فيه ك potentiel احسن فريق؟ انا نظن باللي انا غريبة غريبة. لو كان غريبه، لو كان جيت من الجزائر والله غير boycotter هذه. سمير. المهازل هذه. اصبح je pense que la fédération africaine تاع موتسيبي اصبحت مضحوكه واصبحت في يد بعض الفيدراليات التي تدير واش تحب. المهم ان في الفيدرالية اصبحنا في فترة لا عدل والحق راح، حق راح، l'injustice ولات باينة في la CAF. c'est malheureux، محرز ما يكونش parmi les trois، c'est une arnaque. انا جاب لي ربي في اوروبا وامريكا اللاتينية يضحكون كثيرا. تكون اضحوكه، صح. اضحوكه كثير، و surtout اتحاد العاصمة اللي فاز باللقبين. ما كنشوف بيوروب. كاين ثلاث القاب في افريقيا. كاين رابطه الابطال. رابطه الابطال، la super coupe. وكاس الكاس. زوج جابهم، والاخرين واش داو؟ يعني واحد دا Champions League، معليش. معليش. قال واحد دا. mais au moins non، c'est اصبحنا ضحوكا، c'est devenu ridicule، c'est ridicule. il est temps maintenant les fédérations اللي راهم في افريقيا ينوضوا باش يقولوا faut que ce cinéma s'arrête، faut que ce cinéma s'arrête، exactement. باسطا. علي بن شيخ، تعليقك على التعيينات اليوم او الترشيحات تاع الكاف صبيحة اليوم. والله رانا قلت لكم من قبل بلي ال président CAF هذا c'est un homme d'affaires، n'a rien à voir في ال football، n'a rien à voir في la tête تاع la CAF. يمشيوه، يبزنسوا معاه، يديروا في la، c'est une honte. واحد كيما محرز هو اللي يديها، ماشي يكون في la liste. ثلاثة. لان دا trois titres. Cons ها. trois titres majeurs. دا triplé، دا triplé. Champions League، la coupe. دا triplé، ما يكونش سكاتش هذا. وصلاح ما دا والو. ما دا والو. إيه، باش قلت لك، علاش قلت لك la CAF دوكا ما عندها حتى قيمه، ما عندها حتى قيمه. c'est aux fédérations des africaines كاع لازم يديروا الحس. واحد دا triplé ما يديش coupe، ما يديش ballon d'or، وتزيد تنحيه، ما كاش وكاع. ما كاش. إيه، ما لا زيد دير اللي قالوا لك زيد ديرهم هما. وبن شيخه مع les trois و l'équipe تاعو les ما كاش، ما واش قلت لك، هم يقودوه، هذا ولد صغير يفيق لها. رضوان ثاني امام الفيدرالية الجزائرية للكرم عليها ان توضع احتجاج، نعم، تقدر تندد، لازم تندد بهذا. صح، هذه القرارات هذه c'est grave. عشوائيه، نعم. on peut pas se taire، ماشي parce que on veut garder de bonnes relations avec la CAF، on va se coucher à chaque fois. Non, aujourd'hui, il faut qu'on donne notre position. نروحوا لمباراة الغد، نروحوا لرابطة الأبطال مباشرة. شباب بلوزداد واتحاد العاصمة يوم الأحد أمام فيوتر بملعب 5 جويليا. بلوزداد غدا أمام الأهلي المصري. تكون مهمة صعبة وصعبة جدا، خاصة أمام الأهلي المصري اللي راهو عنده أربع نقاط بعد ما فاز في المباراة الأولى وتعادل أخيرا. نظن باللي شباب بلوزداد ما عندوش خيار آخر الا الفوز، لانه بعد اسبوع راح يجيب على الاقل تعادل. نقطه. على الاقل تعادل، ما لازمش يخسر، لان لو كان يخسر رايح ي compromet les chances تاعو. سمير، شباب بلوزداد. اللي يحب يدي coupe d'Afrique يربح هذا النوع من المباريات. باش تدي coupe d'Afrique لازم تربح ضد فرق كيما الاهلي. donc اذا CRB عندهم المقدورات باش اليوم يروحوا بعيد في la coupe d'Afrique، هاي جات الفرصة باش يديروا لنا au moins مقابله مشرفه. سمير وعلي بن شيخ، شباب بلوزداد الاهلي المصري غدا بداية من الساعة 8 على ما أعتقد، لقاء راح يكون هام ومصيري. انا je pense que CRB n'a plus le droit à l'erreur. عندها aller-retour في les deux matchs هادو، ما لازمش تخسر، تقدم دير match nul وتربح ماتش باش من بعد تسهل لروحها، mais ولا خسرت مقابله تولي بزاف صعيبه. اتحاد العاصمة فيوتر المصري، هل الاتحاد في طريق مفتوح؟ لو يفوز بالمباراة هذه يضمن التأهل بنسبة كبيرة. مهم جدا، لو يفوز بهذه المباراة راح يولي عنده تسع نقاط، نظن من بعد يقدر يسير المباراة بارتياح، même يتفرغ للبطولة الوطنيه. نظن بعد الفوز الهام اللي جابه من جنوب افريقيا عنده امكانيات باش يفوز بملعب 5 جويلية. سمير، اتحاد العاصمة يوم الاحد بملعب 5 جويلية امام فيوتر اللي راهم في زوج 6 points 6 points، يعني راهم في طريق مفتوح مع بعض من اجل المرتبة الاولى يبحثوا الفريقين. الحذر كل الحذر اردوان، مقابله مفخخه كما تقول انت، في صعبه، لازم اتحاد العاصمة باش يضمن لنا. لا تنسى الاشتراك في القناة وتفعيل الجرس ليصلك كل جديد. استودعكم الله الذي لا تضيع ودائعه، في امان الله وحفظه.